ہندا ہیت ءِ نا؟ گڑا داٹی نی گڑتی کپہ۔ انتئے گڑتی کپر؟ نن ساہدار افن کہ بئے کنین۔ انسان ان انسان، جوڑ و جک و انسان۔ انت انت ارمانک ئسر۔ کنا اسٹ و مسڑ ئسے، بیرہ اسٹ و مسڑ ئسے۔ انت ای اوڑکن سوچ کننگ کپرہ؟ اسہ وار نن تو شار آ بر، ولدا او تینٹ نے تو برو۔ نم ہرا وخت آ شار آ بر؟ جی بابا۔ کنا وجہ غان تو کس پریشان یا تکلیف تو اف؟ نہ بابا جی۔ خلق ئنا مچا بندغ آک نم کہ دعا گو، ولے چنکا میر زرس۔ دعا کبو کہ اللہ اودے ہدایت کے۔ ای تینا مسڑ ءِ بغیر لب آن اسل تفرہ۔ او بسس۔ نم ننا غریبی نا مون اٹی۔ نن لب ہراکان نے تو۔ ہراکا کہ اتیس لب ءِ اتہ۔ او نی چاس، اے کاریم چائے، ہرن چاسہ داسہ۔ بھائی لبن، ای تینا مسڑ ءِ اسل تفرہ۔ ابا، ابا، مچا زند ننا ہیت ءِ ہلکن۔ انت کہ نی پاریس، ہمو وڑ کرین۔ داسہ تو ننا ہیت ءِ ہل ابا۔ ولے ای گندہ کریٹ، گندہ کریٹ ای۔ ورنا ای تینا پیر کریٹ۔ ابا، قدر و قیمت پیسہ غاتے تون مفک۔ عزت۔ عزت۔ اسہ بھگی چلیفوک اسے نا دا راج اٹی انت عزت اس مننگ کیک؟ عزت نا بارو نا بخوس مرے۔ بے عزتی اور ذلت نا ہزارہ تام تیان جوان ءِ۔ بکواس کپہ کنا مونا۔ ہندن مرک۔ زیبا۔ تو دانا مطلب دادے کہ نے ہم خبر تما کہ ای شار آ ہننگ اٹی اٹ۔ ہندا خاطر کنا زند کنے آن تینا مون ءِ ہڑسانے۔ زیبا، زیبا، دا ہیت ءِ است اٹ اسل اتپہ کہ ای شار آ ہنوٹ، نے گیرام دروٹ۔ کنا انتظار ءِ کیس۔ ای ضرور بروٹ، نے کن بروٹ، نا خوشی تے کن بروٹ، و دول و چاپ اٹ نے تینا اراغا دروٹ۔ کنا انتظار ءِ کیس۔ بیدس انتظار آن ای انت کننگ کیوہ؟ نی بریس یا بفیس۔ نہ زیبا، دن ہیت کپہ کہ کنا نک اسہ گام اس مونی ہرفنگ کپس تے۔ ای ہرا خوشی اٹ شار آ ہننگ اٹی اٹ۔ زیبا، دعا کرک کہ دا مجبوری کہ ہمیشہ کہ ختم کیو۔ تینا ارانا مجبوری تے مر کریسہ کریسہ دن مف کنے گیرام کروس۔ ای تینا زند ءِ امر تینن گیرام کیو؟ زیبا، زیبا، او کنا زند نا آخری دے مرو۔ اللہ کپ، ننا نیاڑی تا قسمت اٹ بیرہ انتظار ءِ۔ گڑا زیبا، ای کاو؟ ای ہم ہنداڑے نا انتظار کیوہ تا مرک اسکان۔ زیبا! زیبا! ایلم داسہ دا پا کہ امر گدرینگک زند نا۔ ایلم کرم خان، ہر حال اٹی اللہ نا شکر۔ غریب انگا بندغ اللہ نا شکر آن سوا پین انت کننگ کیک؟ نی کنے دا پا کہ مار بالاچ نا خواننگ ہراڑسکان رسینگا؟ ایلم انت اس کہ کنا وس اسکہ، اودے خوانفیٹ۔ دا تو بھاز جوانو ہیت اسے۔ ارے بھلو بدمعاش اس۔ ای اودے پاوہ کہ افسر اس جوڑ مرک، پائے نہ، ای تینا خلق ئنا ماسٹر جوڑ مریوہ۔ راست پاسہ، بدمعاش اسے۔ ایہن اللہ نے اونا خوشی تے نصیب کے۔ بالاچ ارے بھاز لائخ ءُ مار اس، بھاز لائخ ءُ جوانو مار اسے۔ انت اس کہ اولیاد پائک، لمہ باوہ مجبور۔ ہلے دا وارا خلق آ بتنے۔ کاغذ مون تسوسوس کہ ماسٹر جوڑ مریوہ، خلق آ بریوہ، یا تو اسل بفرہ پائے۔ ہاں، مسخرہ کرو، دن امر مننگ کیک کہ بالاچ تینا خلق ءِ گیرام کے۔ دا وارا نا اگر بس تو اونا لخ اٹی بھلو چٹ اس تفیوہ۔ ارے، دا مکننگ مار انا ساہدار اس تف کہ چٹ اس تفسہ لگک۔ اوہو، ایلم ورنا غا مار ساہدار آنبار مریک۔ مچٹ اس کہ چٹ یلہ کریس نا، دو آن نا کائک۔ او شار ئنا روشنائی تیٹی گم و گار مریک۔ نہ، دن مننگ کپک۔ بالاچ جوانو مار اسے۔ او پدا نی اودے نہ بیرہ باوہ نا مہر ءِ تسنس، بلکہ لمہ غان بر ہرانس تے۔ اونا خاطران ارٹمیکو برام ءِ کتویس تاکہ اونا زند برباد مف۔ او امر دن مننگ کیک؟ How ایلم، زند ئنا ہچو بھروسہ اس افک۔ ای برام کتوٹ، مگر داسہ بالاچ نا خوشی تے خواہوہ۔ بسم اللہ گڑا، اللہ نے اونا خوشی تے نصیب کے۔ او ایلم، ہندا خاطران تو نا کنڈا بسٹ۔ کنا کنڈا؟ ای پہہ متوٹ۔ یار، نی ہم سادہ اسے اس۔ گلو بیرہ نا مسڑ ءِ، کنا مسڑ اف۔ بالاچ آن زیات نے دیر دوست مروئے؟ دا تو راست ءِ، ولے۔ ولے انت؟ بس ہیت ءِ پکا کرک۔ ایلم کرم خان، کنا ارانا حالات آک نا مون آٹو۔ کنے نا احساس ءِ، ای ہم نے آنبار اٹ۔ انت اس کہ کن تون اسکہ، ای بالاچ نا خواننگ آ خرچ کریٹ۔ داکان اینگان وام اس ہلیوہ، نا ہم کاریم مریک، کنا ہم کاریم مریک۔ ہندا کاریم تے برابر کرسہ کرسہ ننا باوہ پیرہ ننے داڑسکان سر کریر۔ داسہ نن ہم۔ نی فکر کپہ، ای میر تون ہیت کرینن، تینا خشکاوہ نا ڈغار تے گرو تخوہ۔ خدا سلامت کے بالاچ جان ءِ، دا وام ءِ خلاص کیک یا تو تینا ہمو ماسٹری ٹی گزارہ کروئے۔ ولے۔ بس پین ہچو ہیت اس بنپرہ۔ تینا مجلس ءِ پدا کبو، اسہ وار نم ارغ کنبو۔ بسم اللہ، بسم اللہ، کنا مسڑ کنکے ارغ ایسنے۔ دا پا کنے کہ نی ارغ بسینس یا کتخ؟ کتخ۔ دانا مطلب دادے کہ لنگڑی آن کسپروٹ۔ کنا مسڑ کنکے ارغ بسوئے، کنا خدمت ءِ کروئے۔ امر، کنا خدمت ءِ کروس یا نہ؟ ہاں۔ شاباش کنا مسڑ، شاباش۔ ابا کنے معاف کیس۔ آئی دعا کر۔ اللہ خیر کیک۔ اللہ تینا امان ٹی تخے، پیراتا جولی ٹی۔ اللہ نگہبان۔ آئی ابا نا خیال ءِ تخس۔ ہاں۔ گہس خزائے، گہس بہارے، گہس خزائے، گہس بہارے۔ زندگانی نا ہزارے۔ زندگانی نا رنگ ہزارے۔ ہراڑے تینے نشان ایتک۔ پت اتا خوارے۔ دا زندگانی نا رنگ ہزارے۔ دا زندگانی نا رنگ ہزارے۔ دن ہر پاؤنا صفا رنگ۔ السلام علیکم میر صاحب۔ خبر بسونس؟ میر صاحب، مزل خلوکا، پند کروکا مسافر ہرا وختا کہ دم درینگک تو درخت ئسے نا پدینا سیخا ٹی جٹ ئسے کن دم کشنگ کن تولک۔ او پدا تینا مزل آ راہی مریک۔ ولے میر صاحب، ای ہمو بے نصیب آ مسافر اٹ کہ ہرانا نصیب ٹی نئے مزل ءِ او نئے سیخا کروکا درخت۔ نے پاننگ انت خواسہ؟ میر صاحب، نم خواجہ ارے، نم جوانی اٹ چارے کہ کچک لنگڑ مریک تو تینا خواجہ نا نت تیا تمک، لپوسک تو گڑا اونا خواجہ ءِ سما تمک کہ کچک لنگڑ ءِ، ہڈ ئنا ٹکر اس مون آ تے بٹک۔ دا ہیت آتا کننگ نا مقصد انت ءِ؟ مقصد؟ میر صاحب، میر صاحب، کنا اسٹ ءُ مسڑ ئسے میر صاحب، ای اونا خوشی تے ہننگ خواوہ میر صاحب۔ اوہو، تو بابا خوشی تتون کنا تعلق؟ تعلق ارے میر صاحب، تعلق ارے۔ میر صاحب، اگہ میر صاحب، نم دا وار نا فصل آن تینا بشخ ءِ، کنا کل مسئلہ غاک ختم مننگ کیر۔ ٹھیک ہے، ولے تینا ڈغار تا پن ءِ ہلپیس۔ جی۔ ہاؤ، ہن، ہن داسہ۔ میر صاحب، میر صاحب، دا ظلم ءِ میر صاحب، دا ظلم ءِ کنتو کپہ میر صاحب۔ ای نت تیان تموہ میر صاحب، میر صاحب، ای نت تیان تموہ۔ خدا ءِ تینا منہ، ہندا آخری ڈغار نا ٹکر ءِ کنے آن پلپہ میر صاحب۔ کنا خوشی تے کنے آن جتا کپہ میر صاحب۔ کنے آن جتا کپہ میر صاحب، کنے آن پلپہ دا میر صاحب۔ خدا نا پن اٹ میر صاحب، دو تفوہ۔ دو تفوہ میر صاحب۔ شیرو۔ میر صاحب۔ جی میر صاحب۔ انت سمجھانس تینے نی تونگر؟ داخو چنکو بندغ اسے اس، داخو بھلو ہیت کیسہ۔ مر مر۔ بننگ اٹی اٹ۔ السلام علیکم۔ بالاچ کنا مار نی؟ بر کنا بر۔ کنا مار نی تینا بننگ نا اطلاع ہم تتویس کنے۔ ابا، ای دا سوچاٹ کہ نم خواہ مخواہ تینے تکلیف کروک بس اسکان برورے، ہندا خاطر ای نما خدمت ٹی حاضر مسٹ۔ اچھا، دا پا پین تو جوڑ اس نا؟ بالکل جوڑ اٹ، بالکل۔ امر مس نا خواننگ؟ ابا، نما دعا ٹی ای تینا خلق ئنا ماسٹر جوڑ مسٹ۔ ماسٹر جوڑ مننگ نا تینا ضد ءِ پورا کریس، ہاں؟ نہ ابا، دا تو نما مہر کنے داڑے اسنے۔ ماسٹر جوڑ مننگ نا ضد ءِ تینا پورا کریس اور ہیت کنے آن تخاس۔ نہ ابا، دا تو نما مہر کنے داڑے اسنے۔ بھاز چالاک اس۔ ماسٹر جوڑ مننگ نا ضد نا اسکہ، ہیت کنے آن تخاس۔ ابا، ای دا سوچاٹ کہ مچ زند نی کنا خدمت ءِ کرینس، باید کنا فرض مرے کہ ای نما خدمت ءِ کیو۔ بالاچ، اگہ اینو نا لمہ زندہ مسکہ، نے ہراکہ بھاز خوش مسکہ۔ کنا لمہ و نی اسو، کنا باوہ و نی اسو۔ اسہ وخت اس نی کنے لمہ نا کمی محسوس کننگ کہ الیتنس۔ بس کنا مار، کنا است اٹ اسہ ارمان اس سلیسنے، اودے پورا کرک۔ ابا، نی حکم کرک۔ کنا مار، کنے نے آن فخر ئس۔ داسہ دم درینگانس، آرام کرک۔ پد اٹ ولدا ہیت کین۔ ہن کنا مار، آرام کر۔ جان کنا مار۔ سوزو جمیسا اے سوزو۔ نظر جان، چاک مسر؟ ہاؤ یار۔ واہ بھائی۔ مراد جان، امرے ننا چڑہ غاتا ٹھکانہ؟ بھاز جوان یار۔ پورا بادشاہی نما۔ تول، تول۔ نظر جان، چا اس تینا نے۔ منان جان، نی دن کیس کہ پگہ ماما رحیم داد ءِ دانا نوکری نا ضرور پاس۔ انشاءاللہ اونا نوکری نا ہم بندوبست مریک، بے فکر مہ۔ نظر جان، بھاز تکلیف تسنو نے۔ نہ یار، داٹی تکلیف نا ہچو ہیت اس اف۔ نی ننا ایلم اس، پین دے دنو ہیت کپیس ننتون۔ اربو، چا کہ اربو، یخ مسر۔ ای نے پاریٹ دا نا جند ئنا ٹھکانہ ءِ، چڑہ غاتا ٹھکانہ ءِ۔ واہ نظر جان، امرو چاس کرینس، ہڑدے نی چا کیس۔ واہ۔ منان جان، شکر ءِ نے چائے تو ملا۔ یار دم درینگاسن نظر جان امر کے۔ مراد جان، انت سوچنگ اٹی اس؟ اخبار اٹ خواننگ اٹ جاگہ اس نوکری اس رسینگے یار۔ یار، نی فکر کپہ، نا انشاءاللہ نوکری مریک۔ منان؟ جی۔ ماما تو ہیت کریس؟ ماما ءِ خنتنٹ۔ داڑے ماما بس۔ السلام علیک، جوڑ تکڑا پین خیر۔ ماما، دا مراد جان ءِ، خلق آن بسنے نوکری نا تلاش اکن۔ مراد جان، دا ماما رحیم داد ءِ۔ السلام علیکم ماما۔ وعلیکم السلام، پین جوڑ اس؟ ماما اگہ کوشش کے تو چاس کہ نا نوکری مس۔ اڑے کمال کیسہ منان جان۔ ای انت کوشش کروٹ، کروکا تو کنا رب پاک ءِ، ولے ای ہیت کیوہ، نی فکر کپہ۔ ماما، مراد جان میٹرک ہم پاس ءِ۔ اڑے واہ، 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 دا تو پین جوان ءِ۔ ای منیجر صاحب تو ہیت کیوہ، انشاءاللہ اللہ پاک نا کاریم ءِ بچا کیک، فکر کپہ۔ ماما، چاہ سے جوانو، نیم تول نیکن پیالہ اس خوافی۔ نہ، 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 تول اسیکہ دا نا کاریم مرے، ولدا ای تسلی ٹی نما دعوت ءِ کنیوہ، ٹھیک ہے؟ ٹھیک ہے ماما۔ اجازت ءِ گڑا۔ جوان۔ ہاں، خدا حافظ۔ خدا حافظ۔ تول بو۔ مراد جان، گڑا نے ہراڑدے چاہ کنون، کنبو چاہ تینا۔ خوش مریرے یار آک، خوش مریرے۔ انشاءاللہ۔ کم، چاہ تینا کن۔ مراد نا باوہ، دا دیر۔ مراد نا باوہ، دا ہڑدے مسنے۔ مراد نا حال احوال اف۔ مراد نا لمہ، بھلا بھلا شاہ، بھلا بندغ آ ہرا وخت آ است آتے برون، یات کروئی ننے۔ مراد نا باوہ، اگہ با نا جوان اف تو ہیت اس تو جوان کرک۔ او امر ننے گیرام کیک۔ ارے، اگہ او ننے یات کروئے تو خوش مروئے، نہ تو اللہ اودے آباد کے۔ نن بے وس آک بیدس نیک دعا آن پین انت کننگ کینہ کہ تہ۔ کنے تو ہندا بے وس مسڑ زیبا نا فکر ءِ۔ دہن مف کہ باوہ تا پین جاگہ اس برام ایتوئے۔ غریب مسڑ ءِ تے جند ئنا تا اولیاد ءِ، ہراڑے است چکوئے برام تے کرو۔ مراد نا باوہ، نی امرو ہیت کیسہ؟ او ننا مار ئنا دشتار ءِ، او ننا عزت ءِ، ننا ارا نا ملخڑ ءِ، نی انتکہ دہنو ہیت کیسہ؟ نی ہنک اسہ وار اوڑتو ہیت کرک۔ نہ غریب نہ۔ کنا بال پک نا ایلم ءِ تینٹ ہیت کری تو تے۔ دہن پاپہ، ہرا وخت نی کنا ہیت ءِ ہلکنس کہ داسہ ہلیسہ، بس ٹھیک ءِ، بیزار ءِ نے آن کنے، بیزار ءِ اسل۔ دانا مطلب دادے کہ نی خلق آن بسونس۔ جی ہو صاحب۔ میٹرک ءِ پاس کرینس۔ جی ہو صاحب۔ ولے کنے افسوس دادے، کنا فیکٹری ٹی اسہ مزدور اسے نا نوکری ءِ۔ نم میٹرک ءِ خوانانورے، کن تو کلرک نا ہچو ڈیوٹی اس اف۔ صاحب، کنے نوکری بکار ءِ، امر کہ نوکری اس مرے، ای حاضر اٹ۔ امر کہ نا مرضی، انتئے کہ ماما کریم داد نا سفارش ءِ کرینے۔ اینو آن پد نی کنا فیکٹری ٹی بحیثیت مزدور کاریم کیسہ۔ او ہرا وخت کلرک نا پوسٹ خالی مس تو ای نے کلرک خلوٹ۔ صاحب، نوکری چنک بھلن مفک، اصلی محنت ءِ۔ انشاءاللہ محنت کیوہ و نے مایوس کپروٹ۔ صاحب، نما بھاز بھاز مہربانی۔ نما دا احسان ءِ غٹ آ زند است اٹ تخوٹ۔ نہ نہ، احسان ہچو ہیت اس اف۔ احسان تو نما زی آ ماما کریم داد کرینے، او نما سفارش ءِ کرینے، نما تعریف ءِ ہم کیک۔ ای مجبور اٹ، اونا سفارش ءِ امر رد کیو؟ نی اینو آن پد تینا کاریم ءِ شروع کے۔ جوان صاحب، پگہ غان ای تینا ڈیوٹی آ بریوہ۔ درے، جوان۔ ٹھیک، بھاز بھاز جوان۔ تاتی، بھاز وخت آن پد بسنس۔ امر کیو مسڑ، ارانا داخہ بھاز کاریم، مراد نا باوہ نا انتظار کیو، بس اسل دم درینگیوہ۔ امر کیو، مراد نا حال اف۔ دعا کرک کہ اودے نوکری اس رسینگے، گڑا ای برام نا بندوبست ءِ کیو۔